ھۆرمەتلىك ۋەتەنداش، بۈگۈنكى لېكسىيەلىرىمىزنى باشلايمىز. لېكسىيەدە سىدىق ھاجى روزى. ۋاشىنگتوندىن سۆزلەيمىز. بۈگۈنكى چىسلا، مەسىلەن، 2025-يىل 8-ئاينىڭ 28-كۈنى، ھەپتىگە پەيشەنبە، ۋەتەنداش. بۈگۈنكى ۋەزىيىتىمىزدىن ئېيتساق، غەيرىي ياكى سىز كۈتكەن ياكى كۈتمىگەن ئىككى خىل ھادىسە، ئىككى رايونغا مۇناسىۋەتلىك. بىرى تەيۋەنگە مۇناسىۋەتلىك، يەنە بىرى شىنجاڭ ئۇيغۇر ئاپتونوم رايونى، خىتاي تىلىدا ئاتىلىشىنىڭ ئۇيغۇرچە تەرجىمىسى. ئەمەلىيەتتە مۇستەملىكە ئۇيغۇرىستانغا مۇناسىۋەتلىك. مەسىلەن، ھازىر مۇستەملىكە ئۇيغۇرىستاندا نېفىت قىدىرىش، نېفىت ئېچىش ۋە نېفىت قىدىرىش بىلەن تەكشۈرۈش ئوخشاش ئىشلىرىنىڭ مۇھىم غەلىبىسى. يېڭىدىن بايقالغان نېفىتلىك، ھازىرقى زامان تېخنىكىسى بىلەن ئاچقاندا ئېچىپ، بايلىقنى سېتىپ، خام نېفىتنى خەجلەپ، پۇل خەجلىگەندە، ئوتتۇرا شەرقتىكى بارلىق نېفىت ئوكروگلىرى، ئوتتۇرا شەرقتىكى بارلىق نېفىت مەيدانلىرى ۋە ياكى ئوتتۇرا شەرقتىكى بارلىق نېفىت ئىشلەپچىقارغۇچى دۆلەتلەرنىڭ ئومۇمىي نېفىت زاپىسىنى قوشقاندا، ئۇنىڭدىن سەككىز ھەسسە نۇرغۇن. چۈشەندىڭىزمۇ، ۋەتەنداش؟ ئاشۇنداق ئېلان قىلدى. بۇ ماۋزۇنى قويۇپ تۇردۇق ئەتىگە. ئىككىنچىسى، تالاش-تارتىشتا تۇرۇۋاتقان تەيۋەن، تەيۋەن بوغۇزىغا مۇناسىۋەتلىك. تەيۋەنمۇ ھەم شۇنىڭغا ئوخشاش. ھازىر تەيۋەندە بىر يەر ئاستى ئېنېرگىيە. ھازىرچە كۆرۈشۈم شۇنداق جۇمۇ، ئەتە ئەمەلىي كۆرىمىز. ئېنېرگىيە زاپىسى ۋە ئېچىش. ئېچىپ تۈگىمەيدىغان، ئىشلىتىپ تۈگىمەيدىغان، خەجلەپ تۈگىمەيدىغان بايلىق. ئېنېرگىيە زاپىسى بايقالدى. شۇنىڭ ئۈچۈن بۈگۈنكى تەيۋەندىكى تەيجىديەن، يەنى ئاندرويد ئىشلەش تېخنىكىسىنىڭ مەۋجۇت بولۇپ تۇرۇشى مۇشۇنداق ئاساسقا ئىگە. دېمەك، بۈگۈنكى خەۋەردە، بۈگۈنكى ۋەزىيەتتە ئەڭ مۇھىم ئىككى رايون ياكى ھازىر ئاسىيا تىنچ ئوكيان رايونى ئۈچۈن ياكى ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ كىشىلىك ھوقۇق ۋە تەيۋەن بوغۇزىغا كۆڭۈل بۆلۈشلىرى نۇقتىسىدىن ئۇيغۇرىستان مۇستەملىكە، تىبەت بىتەرەپ ياكى جۇڭگودىن بىتەرەپ تۇرۇۋاتقان بىر رايون ئوتتۇرىسىدا ئېنېرگىيە مەسىلىسىنىڭ تەڭلا بىر كۈندە بىر سائەت ئىچىدە ئوتتۇرىغا چىقىشى ۋەتەنداش مېنى بىر غەلىتىلىككە گىرىپتار قىلدى. ئويلاپ، بۇنىڭ تەگىگە يېتەلمىدۇق. ئەتە خۇدا بۇيرۇسا مۇشۇ ۋەدە دېگەننى بەرمەيتتىم. ئەتە بۇنى تەييارلاپ ۋەتەنداشلارغا تاپشۇرغاندا، ئۇنىڭدىن كېيىن تەھلىل قىلىمىز. بۇ مۇشۇ يەردە تۇرۇپ تۇرسۇن. ئاندىن بۈگۈن جۇڭگوغا نەزەر تور بېتىدە ئامېرىكا قوشما شتاتلىرى سىياسىتىنىڭ، يەنى دۆلەتنىڭ يەر شارى خاراكتېرلىك ئىستراتېگىيەلىك سىياسىتىنىڭ ئۆزگىرىش ئەھۋالى توغرىسىدا. مەسىلەن، بۇنىڭدا ئاساسلىق قارالغان مەسىلە ئامېرىكا قوشما شتاتلىرى جۇڭگوغا قانداق مۇئامىلە قىلىۋاتىدۇ، قانداق مۇئامىلە قىلىش كېرەك؟ مەسىلەن، ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ ئىستراتېگىيەلىك سىياسىتى نۆۋەتتە ئۆزگەردى. مەسىلەن، ئامېرىكا قوشما شتاتلىرى ئۇكرائىنا-روسىيە ئۇرۇشىغا ئەمدى قانداق مۇناسىۋەتتە بولۇشى كېرەك؟ ئەمدى بۇنى تەڭشەيدىغان ۋاقىت كەلدى، تەڭشەش زامانى يېتىپ كەلدى. ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ روسىيە فېدېراتسىيىسىگە تۇتقان پوزىتسىيىسى ۋە مۇناسىۋەتلەرنى تەڭشەش ۋە روسىيە بىلەن بىرلىشىپ، روسىيە بىلەن بىرلىشىشنى قولغا كەلتۈرۈپ، ئاسىيا، تىنچ ئوكيان رايونىدا جۇڭگونىڭ خىرىسلىرىغا قارشى تۇرۇش. بۈگۈن سىلەرگە سۆزلەيدىغان ۋەزىيىتىمىزنىڭ جەۋھەرلىرى يۇقىرىقىدەك. ئەۋۋەل سىلەر بۇنى تۆۋەندە ئاڭلاڭلار. ھازىر ئىككى رايونغا ئېچىپ قويدۇم. مانا كۆردىڭىزمۇ؟ مانىڭدا سۆزلەۋاتقىنى تەيۋەننىڭ ئېنېرگىيە مەسىلىسى. ئانىڭدا سۆزلەۋاتقىنى مۇستەملىكە ئۇيغۇرىستان ياكى تەرجىمە قىلغان خىتاي تىلىدىكى، خىتاي تىلىدىن تەرجىمە قىلغان شىنجاڭ ئۇيغۇر ئاپتونوم رايونى. ئىككى تەرەپتە ئېنېرگىيە. بۇ ئاجايىپ بىر ئىش جۇمۇ، ۋەتەنداش، بۇ ئاجايىپ بىر ئىش. ئەمدى خەۋىرىمىزگە كېلەيلى. ئاۋۋال ئىشنى كىچىكرەك ياكى قىسقا خەۋەرلەردىن باشلايلى. ئومۇميۈزلۈك گۇمران بولۇش. باشلاندى. بېيجىڭ ئومۇميۈزلۈك گۇمران بولۇش باشلاندى. سېنىڭمۇ بۇ كۈنلىرىڭ بار ئىكەن-ھە، شى جىنپىڭ. جۇڭگودا ئومۇميۈزلۈك گۇمران بولۇش باشلاندى. سېنىڭمۇ بۇ كۈنلىرىڭ بار ئىكەن-ھە، شى جىنپىڭ. دۇنياغا نەزەر، روڭيەن، 8-ئاينىڭ 28-كۈنى يۇتۇپ. يەنە بىر خەۋەر، يەنە تېز خەۋەر. ئامېرىكا قوشما شتاتلىرى پىرېزىدېنتى دونالد ترامپنىڭ ئوتتۇرا ئاسىياغا بۆسۈپ كىرىپ، جۇڭگو بىلەن روسىيەنى قوغلىۋېتىش پىلانى بار. ئېكراندا ئوتتۇرا ئاسىياغا بايراق قادايدۇ. يەنى ئامېرىكا قوشما شتاتلىرى ئوتتۇرا ئاسىياغا بايراق قادايدۇ. خەلقئارا تېز خەۋەر تور بېتى، 8-ئاينىڭ 28-كۈنى يۇتۇپ. مۇشۇنى يەنە بىر ئوقۇۋېتەي، ئاڭلىۋېتىڭ، ۋەتەنداش. تېز خەۋەر. ئامېرىكا قوشما شتاتلىرى پىرېزىدېنتى دونالد ترامپنىڭ ئوتتۇرا ئاسىياغا بۆسۈپ كىرىش، جۇڭگو بىلەن روسىيەنى قوغلىۋېتىش پىلانى بار. ئېكراندا ئوتتۇرا ئاسىياغا بايراق قادايدۇ ئامېرىكا قوشما شتاتلىرى. خەلقئارا تېز خەۋەر تور بېتى، 8-ئاينىڭ 28-كۈنى يۇتۇپ. يەنە بىر خەۋەر. ئاۋۋال ئېكراندا تىنچلىق مۇكاپاتى كېرەك ئەمەس، يەنى نوبېل تىنچلىق مۇكاپاتى كېرەك ئەمەس. 4 مىليون كىشىلىك ھەربىي قوشۇن تەييار بولدى. پىرېزىدېنت، ئامېرىكا قوشما شتاتلىرى پىرېزىدېنت دونالد ترامپ ئاۋ ئا ماتكىسىنى يۆتكەپ ئۇرۇشقا تەييارلىق قىلدى. ئاۋ ئا ماتكىنى يۆتكەپ ئۇرۇشقا تەييارلىق قىلدى. يەنە بىر ئوقۇۋېتەي، ۋەتەنداش. ئېكراندا تىنچلىق مۇكاپاتى كېرەك ئەمەس. 4 مىليون كىشىلىك ھەربىي قوشۇن تەييار بولدى. پىرېزىدېنت دونالد ترامپ ئاۋ ئا ماتكىنى يۆتكەپ ئۇرۇشقا تەييارلىق قىلدى. بۇنىڭ ئەنگلىيچىسى مۇنداقكەن جۇمۇ، ئەنگلىيچە ماۋزۇ باركەن. شۇڭا بۇنىڭغا مەن تولۇق ئىشەندىمغۇ، ۋەتەنداش. شۇ ئەنگلىيچە ماۋزۇنى سىلەرگە ئوقۇپ بېرىمەن. ئاھاڭىم چاتاق بولسا ياكى تۈزۈك ئوقۇيالمىسام كەچۈرۈڭلار، ۋەتەندىشىم. مەن ئۆگىنەلمىدىمغۇ قېرىغان ئادەم بۇ تىلنى، ئەنگلىيچە تىلنى، ۋەتەنداش. نېمە دەيدۇ دەڭ؟ Trump deploys aircraft carriers to war. Aircraft carriers دېگىنى ھېلىقى ئاۋ ئا ماتكا، aircraft carriers to war. Even without a peace prize, we must fight. مانا. خىتايچە تەرجىمىسى بىلەن بۇ تەرجىمىسىنى ھازىر بىلىپ قالدىم، ئۆزۈم چۈشەندىم. كۆردىڭىزمۇ؟ ئاۋ ئا ماتكىلارنى توپلىدى. بولدى، نوبېل تىنچلىق مۇكاپاتىدىن نېرى تۇراي، مەن ھازىر ئۇرۇش قىلىشىم كېرەك دېگەن يەرگە كەلدى دەيدۇ، ۋەتەنداش. راست سۆزلەش تور بېتى، 8-ئاينىڭ 28-كۈنى يۇتۇپ. ئېكراندا پىرېزىدېنت دونالد ترامپ، پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىن ئىككى دۆلەت رەھبەرلىرى قوشۇلدى. ياكى ئېكراندا پىرېزىدېنت دونالد ترامپ بىلەن پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىن ئىككى دۆلەت رەھبەرلىرى قوشۇلغان ئەھۋال ئاستىدا، يەنى روسىيە، جۇڭگو رەھبەرلىرى قوشۇلغان ئەھۋال ئاستىدا بىر دانە مەخسۇس ئايروپىلان ئۇچۇپ بېيجىڭدىن ئايرىلدى. نېمە دېگەن گەپ، ۋەتەنداش؟ روسىيە پىرېزىدېنتى ۋلادىمىر پۇتىن قوشۇلدى. ئامېرىكا قوشما شتاتلىرى پىرېزىدېنتى دونالد ترامپ قوشۇلدى. بىر ئايروپىلان بېيجىڭدىن ئۇچتى، ئۇچۇپ چىقىپ بېيجىڭدىن ئايرىلدى. ماۋزۇ ئىنگلىز تىلى، بۇنىڭمۇ ئىنگلىز تىلى جۇمۇ، ۋەتەنداش، قاراڭ، ھە. Trump and Putin agree ئۈندەش بەلگىسى. Trump and Putin agree ئۈندەش بەلگىسى. A special plane leaves Beijing. مەن بۇ ئىنگلىزچە ماۋزۇدا يازغاندىن كېيىن مەن بۇنىڭ مۇتلەق ئىشەندىم بۇ خەۋەرلەرگە، ۋەتەندىشىم. راست سۆزلەش تور بېتى، بۇ مۇشۇ. جىشىتاك، خىتايچە جىشىتاك دەپتۇ. راست سۆزلەش تور بېتى، 8-ئاينىڭ 28-كۈنى 22 سائەت ئىلگىرى يۇتۇپ، ۋەتەنداش. يەنە بىر خەۋەر، ئاگاھلاندۇرۇش. ساناقلىق كۈنلەر يېتىپ كەلدى، ئاخىرى يېتىپ كەلدى. جۇڭگو كومپارتىيەسى گۇمران بولىدۇ. تەيۋەن تەييارلىق قىلىشى كېرەك. كۆپچىكەت. جۇڭگو پۈتۈن سۈرئەت بويىچە كونتروللۇقنى يوقاتتى. جۇڭگو پۈتۈن سۈرئەت بويىچە كونتروللۇقنى يوقاتتى. ئىقتىساد، سىياسەت ئالدىنقى سېپى. ئوبزوردا مېڭ جۈجاڭ، تەيۋەنلىك پروفېسسور مېڭ جۈجاڭ 8-ئاينىڭ 28-كۈنى يۇتۇپ، جۇڭگو كومپارتىيەسى گۇمران بولىدۇ ئەڭ تېز سۈرئەت بىلەن. مۇشۇنداق ۋاقىتتا تەيۋەن تەييارلىق قىلىش كېرەك. مۇھاكىمە قىلىدىغان تېمىلار بەك كۆپىيىپ كەتتى. تەيۋەن تەييارلىق قىلىش كېرەك. ئۇنداقتا مېڭ جۈجۈنىڭ دېمەكچى بولغىنى، مەن ئاڭلىيالمىدىم بۇنى. مۇشۇ ماۋزۇنى تەھلىل قىلايلى. مېڭ جۈجۈنىڭ دېمەكچى بولغىنى تەيۋەن تەييارلىق قىلىش. نېمىگە تەييارلىق قىلىدۇ؟ بۇنى بىلەلمىدۇق. ئەگەر بۇ يوقىلىپ كەتمىگەن بولسا، ئەتە ئاڭلاپ سۆزلەي، قارىسىغا سۆزلىمەي، ۋەتەنداش. ئەمدىلىكتە يەنە بىر خەۋەر. ئەمدى بۇنىڭغا دىققەت قىلىسىز. ئىككى سەپتە ئۇرۇش قىلىشتىن باشلاپ، رۇسىيە بىلەن بىرلىشىپ جۇڭگوغا قارشى تۇرۇش يېڭى سوغۇق مۇناسىۋەتلەر ئۇرۇشى ئىستراتېگىيەسى ۋەزىيىتى يارىتىش ماۋزۇلۇق خەۋەر 8-ئاينىڭ 28-كۈنى جۇڭگوغا نەزەر تور بېتىدە ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. ئامېرىكا قوشما شتاتلىرى پىرېزىدېنتى دونالد ترامپ نۆۋەتتە رۇسىيە ئۇكرائىنا توقۇنۇشى توغرىسىدا بىر قاتار مۇقىم ئىپادىلەرنى بىلدۈردى. بۇ ئارقىلىق پىرېزىدېنت دونالد ترامپ، ئامېرىكا قوشما شتاتلىرى پىرېزىدېنتى دونالد ترامپ ھۆكۈمىتىنىڭ ناھايىتى زور ئىستراتېگىيەلىك بۇرۇلۇش ھاسىل قىلىۋاتقانلىقىنى ئاشكارىلاپ بەردى. دېدۇقمۇ؟ مانا ئۇنداق. رۇسىيە بىلەن بولغان قارشىلىشىشنى تۈگىتىش ۋە تىزگىنلەش. مەسىلەن، ئامېرىكا، رۇسىيە ئوتتۇرىسىدا يۈز بېرىۋاتقان قارشىلىشىش ۋە ئىناقسىزلىق بولسا، بۇلارنى تۈگىتىش ئارقىلىق ئىستراتېگىيەلىك سىياسەتنى. ما بىر نېمىنى قۇلاققا سېلىۋاپتىكەن ماڭا. ئاللا، خۇدايىم، ئاشىق بولغاندەك. ئارقىلىق ئىستراتېگىيەلىك سىياسەتنى جۇڭگو كومپارتىيەسىگە قارشى تۇرۇشقا قاراتتى. ئامېرىكا قوشما شتاتلىرى ئىستراتېگىيەلىك سىياسىتىنى ھازىر جۇڭگوغا قارشى تۇرۇشقا قاراتتى. نۆۋەتتە ئامېرىكا بىلەن جۇڭگونىڭ ھەربىي ئىشلار رىقابىتى كۈنسايىن كەسكىنلەشكەن، تەيۋەن بوغۇزىنىڭ ۋەزىيىتى تېخىمۇ جىددىيلەشكەن ئەھۋال ئاستىدا، ئامېرىكا قوشما شتاتلىرى پىرېزىدېنتى دونالد ترامپنىڭ رۇسىيە بىلەن بىرلىشىپ جۇڭگوغا قارشى تۇرۇش ئىستراتېگىيەلىك سىياسەت مەنتىقىسى دەل ھازىر سۇ يۈزىگە چىقتى. دەل ھازىر سۇ يۈزىگە چىقتى. نېمە؟ ئامېرىكا قوشما شتاتلىرى پىرېزىدېنتى دونالد ترامپنىڭ رۇسىيە بىلەن بىرلىشىپ جۇڭگوغا قارشى تۇرۇش ئىستراتېگىيەلىك سىياسەت مەنتىقىسى دەل ھازىر سۇ يۈزىگە چىقتى. بىز تۈنۈگۈن مۇھاكىمىدە نېمە سۆزلىدۇق، ۋەتەنداش؟ مۇشۇنىڭغا مۇناسىۋەتلىك سۆزلەيدىكەن ھە. بۇ ئىش بۈگۈن يەر شارى ھەربىي ئىشلار ۋەزىيىتىنىڭ قايتا يارىلىشىنى ئىلگىرى سۈرۈپلا قالماي، يەنە بەلكى يېڭى ھەربىي ئىشلار سوغۇق مۇناسىۋەتلەر ئۇرۇشى ئوق مەركىزىنىڭ يۆتكىلىشىنى كەلتۈرۈپ چىقىرىشى مۇمكىن. باشتا نېمە دېدۇق؟ 4 مىليون ئارمىيە تەييار بولدى. باشتا نېمە دېدۇق؟ نوبېل مۇكاپاتى، ھېچ مۇكاپاتلار ئالمايمەنكى، مەن بۇ يەر ئاۋاماتكىلارنى يۆتكەيمەن، جايىغا ئورۇنلاشتۇرىمەن. دېمەك، يۇقىرىقى قىسقا خەۋەرلەردىكى سۆز ئىبارىلەر بىلەن بۇ يازما خەۋەر، ماۋۇ يازما خەۋەردىكى سۆز ئىبارىلەر ئوخشاش كېلىۋاتىدۇ يا، ۋەتەندىشىم. ئامېرىكا قوشما شتاتلىرى پىرېزىدېنتى دونالد ترامپ ناھايىتى ئېنىق قىلىپ، ئەمدى بىز ئۇكرائىناغا پۇل خەجلىمەيمىز دەپ ئېلان قىلدى. كۆردىڭىزمۇ؟ بۇ بىر كىچىك ماۋزۇ. ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ پىرېزىدېنتى دونالد ترامپ، بىز ئەمدى ئۇكرائىناغا پۇل خەجلىمەيمىز دەپ ئېلان قىلدى. ئامېرىكا قوشما شتاتلىرى پىرېزىدېنتى دونالد ترامپ ناھايىتى ئېنىق قىلىپ، ئەمدى بىز ئۇكرائىناغا پۇل خەجلىمەيمىز دەپ ئېلان قىلدى. بۇنداق يېڭى ھەربىي ئىشلار سوغۇق مۇناسىۋەتلەر سۆز ئىپادە مۇھىتىدا پىرېزىدېنت ئامېرىكىغا ۋەكىل بولۇپ، يەنى پىرېزىدېنت دونالد ترامپ ئامېرىكىغا ۋەكىل بولۇپ، ئىستراتېگىيەلىك سىياسەتنى ئورۇنلاشتۇرۇشنى قايتىدىن باھالاپ چىقتى. كىچىك ماۋزۇ، جۇڭگو رۇسىيە ئوتتۇرىسىدا زىددىيەت مەۋجۇت. پىرېزىدېنت دونالد ترامپنىڭ ئىستراتېگىيەلىك ئىدىيەلىرى رۇسىيە بىلەن جۇڭگو ئوتتۇرىسىدىكى يوشۇرۇن زىددىيەتلەردىن پايدىلىنىپ، رۇسىيە بىلەن جۇڭگو مۇناسىۋىتىنى پارچىلاش نىشانىنى ئىشقا ئاشۇرۇش. نۆۋەتتىكى جۇڭگو رۇسىيە مۇناسىۋىتى قۇرۇلما خاراكتېرلىك زىددىيەتلىك مۇناسىۋەتتۇر. نۆۋەتتىكى رۇسىيە جۇڭگو مۇناسىۋىتى قۇرۇلما خاراكتېرلىك زىددىيەتلىك مۇناسىۋەتتۇر. بولۇپمۇ ئوتتۇرا ئاسىيا رايونىدا جۇڭگونىڭ بىر يول، بىر بەلباغ تەشەببۇسى رۇسىيەنىڭ ئەنئەنىۋى تەسىر كۈچى بىلەن قاتنىشىپ كەتتى. ئىككى دۆلەتنىڭ بۇ رايوندىكى تەسىر كۈچى رىقابىتى كۈنسايىن ئاشكارىلاشتى. رۇسىيە بىلەن جۇڭگونىڭ ئوتتۇرا ئاسىيادىكى تەسىر كۈچ رىقابىتى كۈنسايىن ئاشكارىلاشتى. يېڭى سوغۇق مۇناسىۋەتلەر ئۇرۇشى ھازىر شەكىللىنىشكە باشلىدى. پىرېزىدېنت، ئامېرىكا قوشما شتاتلىرى پىرېزىدېنت دونالد ترامپنىڭ رۇسىيە ئۇكرائىنا توقۇنۇشى توغرىسىدىكى پوزىتسىيەسى ھەمدە ئۇكرائىناغا ياردەم بېرىش سىياسىتىنىڭ ئۇزۇل كېسىل ئۆزگىرىشى، تەرتىپكە سېلىنىشى ئامېرىكىدا ھازىر ناھايىتى زور ئىستراتېگىيەلىك بۇرۇلۇشنىڭ يېتىلىۋاتقانلىقىنى ئەكس ئەتتۈرۈپ بەردى. يېڭى ھەربىي ئىشلار سوغۇق مۇناسىۋەتلەر رامكىسى ئاستىدا رۇسىيە بىلەن بىرلىشىپ جۇڭگوغا قارشى تۇرۇش ئىستراتېگىيىسى ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ، ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ، ئىككى بولۇپ كەتتى، كەچۈرۈڭلار، يەر شارى ئىستراتېگىيىسىنى ئەزەلىي ئەۋزەللىك تەرتىپىنى قايتا ئورۇنلاشتۇرۇشنى ئەكس ئەتتۈرۈپ بەردى. قوشما شتاتلىرىنىڭ يەر شارى ئىستراتېگىيىسىنى، يەنى ئىستراتېگىيەلىك سىياسىتىنى، ئەزەلىي ئەۋزەللىك تەرتىپىنى قايتا ئورۇنلاشتۇرۇشنى ئەكس ئەتتۈرۈپ بەردى. ئەمدى ئامېرىكىنىڭ ئىستراتېگىيەلىك سىياسىتىنىڭ مۇھىم نۇقتىسى ياۋروپادىكى رۇسىيە تەھدىتى مەسىلىسىدىن ھىندى تىنچ ئوكياندىكى جۇڭگونىڭ خىرىسلىرىغا قارشى تۇرۇشقا يۆتكىلىدۇ. ئايدىڭلاشتىمۇ، ۋەتەندىشىم؟ پىكرىمىز، ئىدىيەلىرىمىز، بىز كۈتۈۋاتقان ئىدىيەلەر، سىز كۈتۈۋاتقان ئىدىيەلەر، پىكرىڭىز ئايدىڭلاشتىمۇ؟ كۈنسايىن ئايدىڭلاشتىمۇ؟ مەسىلەن، كىشىلەر داۋاملىق ئامېرىكا توغرىسىدا گەپ قىلىپ، تەيۋەن بوغۇزى سىياسىتى مۈجمەل، يا تەيۋەننى قوللايمەن دېمەيدۇ، يا تەيۋەننى قوللىمايمەن دېمەيدۇ دېگەندەك، مۇشۇنداق مۈجمەللىك، ئىستراتېگىيەدە مۈجمەللىك سىياسەتنى قوللىنىشنىڭ ئۆزى دۈشمەن تەرەپنى دەككە-دۈككىگە سېلىپ قويۇش دېگەنلىكتۇر. مەسىلەن، ئامېرىكا تەيۋەن بوغۇزى، تەيۋەننى قوللايمەن دېدى. بۇ راستمىدۇ؟ مەسىلەن، ئامېرىكا قوشما شتاتلىرى تەيۋەننى قوللىمايمەن دېدى. بۇ راستمىدۇ؟ قوللىمايمەن دېدى. بۈگۈنكىدەك تەيۋەنگە ھازىر ھەربىي ۋەكىللەر ئۆمىكىنى ئورۇنلاشتۇردى دېگەندەك. قوللايمەن دېدى ۋە ياكى چوڭ، چوڭ سۆزلەرنى ئوتتۇرىغا چىقىرىپ، تەيۋەننى يا ئادا، بۇدا، جۇدا قىلىۋەتمىگەندەك. مۇشۇنداق پەيتتە ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ مۈجمەل ئىستراتېگىيەلىك سىياسىتى دۈشمەن تەرەپنى دەككە-دۈككىگە سېلىش سىياسىتىدۇر دەپ چۈشىنىڭ، ۋەتەندىشىم. قالتىس خەۋەر سۈپىتىدە يۇقىرىدا سىزگە ئېيتقان ۋەزىيەت توغرىسىدىكى خەۋىرىمىز، مەسىلەن، تەيۋەندە يەر ئاستى بايلىقىنىڭ بايقىلىشى، مەسىلەن، ئۇيغۇرىستان مۇستەملىكە ئۇيغۇرىستاندا ئوتتۇرا شەرقتىن سەككىز ھەسسە كۆپ بولغان يېڭى نېفىت رايونىنىڭ بايقىلىشى، جۇڭگو كومپارتىيەسى مۇشۇ پەيتتە، مۇشۇ كۈندە خەلقئارا سىياسەتتە بولۇۋاتقان ئۆزگىرىشنى، يۈز بېرىش ئېھتىمالى بولغان ئۆزگىرىشنى بىلىۋالدىمۇ؟ ئۇشلاپ تۇردىمۇ؟ ئەمدى بۈگۈن ئېنېرگىيە مەسىلىسى بىلەن خەلقئارا سىياسەتكە، خەلقئارا سىياسەت مەسىلىسى بىلەن بۇ ئىچكى رايوندىكى ئېنېرگىيە مەسىلىسىگە مۇئامىلە قىلىدىغان بىر ۋەزىيەتنى ئاۋۋال جۇڭگو كومپارتىيەسى ئۆزى ياراتتىمۇ دەپ سوئال قويىمىز، ھۆرمەتلىك ۋەتەنداش. ئوتتۇرا شەرق نېفىتلىكىدىن سەككىز ھەسسە كۆپ مۇستەملىكە ئۇيغۇرىستان نېفىتلىكى. سەككىز ھەسسە كۆپ. ھېچقاچان ياكى تۈنۈگۈن 10 كۈن بۇرۇن سەن بۇ خەۋەرنى ئېلان قىلمىدىڭ. بۈگۈن 10 كۈن كېيىن ئېلان قىلدىڭ. ھازىر بىز سىزگە جۇڭگوغا نەزەر تور بېتىنىڭ ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ ئىستراتېگىيەلىك سىياسىتىدىكى ئۆزگىرىشنى، پىرېزىدېنت دونالد ترامپنىڭ ئىستراتېگىيەلىك سىياسىتىدىكى ئۆزگىرىشنى، بۇنىڭ ئىچىدە ئەڭ مۇھىمى، پىرېزىدېنت دونالد ترامپنىڭ ئۇكرائىناغا بېرىدىغان ياردەمنى، مەيلى ھەربىي قوراق، مەيلى دوللار، تەرەپتىن توختاتقانلىقى ئالياسكا سۆھبىتىنىڭ، ئىككىنچى قېتىملىق ئالياسكا سۆھبىتىنىڭ، يەنى 8-ئاينىڭ 15-كۈنىدىكى ئىككىنچى قېتىملىق ئالياسكا سۆھبىتىنىڭ بىر ئىنكاسى، بىر تەرىپى، ۋەتەنداش. دېمەك، ئامېرىكا قوشما شتاتلىرى رۇسىيە فېدېراتسىيىسىگە مۇشۇ دەرىجىدە يول قويدى. ئۇنداقتا رۇسىيە فېدېراتسىيىسى ئامېرىكا قوشما شتاتلىرىگە قايسى دەرىجىدە يول قويۇش كېرەك، ۋەتەنداش؟ مانا بۇ بىر قەدەملىك ماسلىشىش، مانا بۇ بىر تەرتىپ ئىچىدە ماسلىشىش، يەنى رۇسىيە فېدېراتسىيىسى بىلەن ئامېرىكا قوشما شتاتلىرى ماسلىشىش، ماسلىشىش ياكى بىرلىشىش ئاساسىدا جۇڭگو كومپارتىيەسىنىڭ نۆۋەتتىكى خەلقئارا تەھدىتىگە، خەلقئارا خىرىسلىرىغا ۋە ئاسىيا تىنچ ئوكيان رايونىدىكى خىرىسلىرىغا ۋە تەھدىتىگە تاقابىل تۇرۇش نۆۋەتتە ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ پىرېزىدېنتى دونالد ترامپنىڭ ئىستراتېگىيەلىك سىياسىتى بولۇپ قالدى. شۇڭا مەن تۈنۈگۈن ھاياجان ئارىلاشقاندا ئادەمغۇ مەن، ۋەتەنداش. ئىنسان ھەمىشە ئەقلىي تەپەككۇر مۇھىتىدا ياشىمايدۇ. كۆپ ھاللاردا ئىنسان داۋاملىق يوشۇرۇن ئاڭنىڭ ئىلكىدە ياشايدۇ. يوشۇرۇن ئاڭ بۇ ھېسسىيات تەركىبى ئىنتايىن يۇقىرى بولغان يوشۇرۇن ئاڭ مەسىلىسى. ئاۋسترىيەلىك دوختۇر ياكى پسىخولوگ فرويدنىڭ ئەسەرلىرىنى كۆرسىڭىز، ئەنە شۇنداق گەپ، ۋەتەنداش. شۇڭا ئىنسان داۋاملىق ئەقلىي تەپەككۇر ئىچىدە ياشىمايدۇ. كۆپ ھاللاردا يوشۇرۇن ئاڭ مۇھىتىدا مۇشۇنداق بىر تەرتىپ ئىچىدە ياشايدۇ، ۋەتەنداش. مەن تۈنۈگۈن ھاياجاندا سۆزلىشىپ، ئاخىرى نېمە دېدىم؟ لېكسىيەمنىڭ ئاخىرى قانداق چۈشەردىم؟ تەڭرىتاغۇ چوققاڭغا تاڭ نۇرى چۈشتى. تاڭ نۇرى سېنىڭ چوققاڭدا، يەنى خان تەڭرى چوققىسىدا ئايلىنىپ يۈرۈپتۇ. تاڭ نۇرى خان تەڭرى چوققىسىغا چۈشتى. چۈشتى دېدىم، ۋەتەندىشىم. قالغىنى ئامېرىكا قوشما شتاتلىرى پىرېزىدېنتى دونالد ترامپقا مەنسۇپ. يەنە ئېيتىمەنكى، ئاللادىن بىز ئۇيغۇرلار پىرېزىدېنت دونالد ترامپقا ھەسسىلەپ، ھەسسىلەپ رەھمەت ئېيتىمىز، ۋەتەنداش.